لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد عبده ورسوله. دوستو، سڀ کان پهرين مان شيخ عبدالله کي مبارڪباد پيش ڪندس، ان محمد عربي صلي الله عليه وسلم جي. ۽ هي نعت خواني عبدالله شيخ الله سائين وڏي حب حياتي ڏيس، عمر ۾ برڪت ڏيس. سائين اهو پلان ڪيو آهي ته آئون جيڪو سو ڪراچي ۾ ڪندس. مان چيس سائين مهرباني ڪري ڪراچي ۾ نه پر قاسم آباد جي چوڪ ۾ اهو پروگرام ڪيو. صحيح آهي نه سائين؟ قاسم آباد جي چوڪ ۾ پروگرام ڪريو، هن کان وڏو پروگرام ڪريو. توهان هي پروگرام ڪيو انشاء الله تعالي آئيندي قاسم آباد جي ڪنهن به چوراهي تي جي نصيب ننگر ۾ اعظم جهانگير جلسو ڪندو آ اهڙو توهان نعت خواني پروگرام رکيو، انشاء الله مان توهان سان ٻانهن ٻيلي هوندس، منهنجي جماعت توهان سان ٻانهن ٻيلي هوندي تان ته ماڻهن کي خبر پئي ته نعت جڏهن هو پڙهن ٿا وري جڏهن اسان جا دوست نعت پڙهندا خدا جو قسم الله جي رحمت وسي. بريلوي نعت خاني مان ويندو هيم مجلس سمجھ جي ڪري هونء به پر خدا جو قسم کڻي مان ڳالهه ڪريان ٿو اڄ جيڪو دل تي جهڙي رحمت وسي پئي جو سڪون مليو پئي اهو قرآن کان پوء اڄ اسان کي هن نعت خاني ۾ سڪون مليو آهي ۽ هن نعت خاني ۾ ويندا يا شرڪيا جملا هوندا آهن يا لهجا هوندا آهن يا ڪنهن جي چمچا گيري هوندي آهي يا ڪجهه هوندي آهي حقيقت نه هوندي آهي. خدا جو قسم کڻي اڄ مان حقيقت ٻڌي آهي. مان سائين کي دوباره عرض ڪندس ته شهر جي چوڪ تي جلسو منعقد ڪريو. جمعيت علماء اسلام توهان سان گڏ آهي. اسان عاشق رسول آهيون. اسان محمد عربي صلي الله عليه وسلم تي جان فدا ڪرڻ وارا آهيون. اسان علماء ديوبند جي تاريخ ڀري پئي آهي. اڄ تائين به ڪو ماء جو لال آمريڪا جي خلاف نٿو ڳالهائي جيترو علماء ديوبند ڳالهائين ٿا. اڄ به اسان چئون ٿا بش ڪتو آ، ڪلهه به اسان چيو بش ڪتو آ. ابا آهي يا نه؟ اسان ڪلهه به چيو ته چيو پئي ته بش ڪتو آ، اڄ به چئون ٿا بش ڪتو آ. پوري دنيا ۾ پوري ورلڊ ۾ اڄ هن کي دنيا جي اندر مان هي تقرير ۾ ڳالهه چوندو هيان ته پاڪستان ايٽم بم ٺاهيو، مولانا قاسم نانوتوي ديوبند جو بنياد رکي ڪري علماء پيدا ڪيا، هوڏانهن ڀٽي صاحب ايٽم بم ٺاهيو، نانوتوي جا علماء اڄ آمريڪا بش کان پڇو، خدا جو قسم هو ايٽم بم کان ڪونه ٿو پڇي پر نانوتوي جي شاگردن کان ڊڄي ٿو، جيڪي ديوبند جا شاگردن اڄ آمريڪا جا ڪٽ نڪرن ٿا بش جا انهن کان ملن کي بند ڪريو، ملن کي بند ڪريو، ملن هاڻي ملن توکي ڇا ڪيو آ؟ مدرسا بند ڪريو، ملن کي بند ڪريو. تو خبر آ ته محمد عربي صلي الله عليه وسلم جا پروانا آهن، اهي محمد عربي صلي الله عليه وسلم جي دين لاء پنهنجي جان قربان ڪندا. اڄ حدود آرڊيننس جو مسئلو ڪري ملڪ ۾ جهڳڙو ڪرڻ چاهين ٿا. اسان ڪڏهن به ائين نه ٿيڻ ڏينداسين. اسان ڪڏهن به ملڪ ۾ ائين نه ٿيڻ ڏينداسين. الحمدلله اسان جا علماء للڪارين پيا. لبنان ۾ به هن کي شڪست آئي، افغانستان ۾ هن کي شڪست آ، عراق ۾ هن کي شڪست آ، هر جڳهه تي شڪست آ. هاڻي هي اچي اسان جو بش جو ڀائيٽو جنرل پرويز صاحب اسان جي پويان لڳو آ ته حدود نامي جيڪو آهي سو آرڊي ترميم ٿي. توهان کي خبر آهي جيڪي عورتون هينئر آزاد ٿيون سي سڀ ماڻهو لکن پيا، ڪتاب لکن پيا، اخبارون لکن پيون ته 100 مان ڪا هڪڙي عورت زنا جي ڪيس ۾ باقي سڀ ٻين ڪيسن ۾. ٻين ڪو ڪتبن ۾ هو جيل ۾ جيل جو همراهه مولوي صاحب هتان ڳالهائي پيو. ٻي ڳالهه اها ته اسان جي وڪيلن ڳالهه تي بار بار ڳالهايو آهي ته جيڪي به ڪيس هلن ٿا سي حدود جي متعلق ڪونه ٿا هلن ها هي ته جوڊيشل جيڪو قانون هلي انهي متعلق هلن پيا ته منهنجا دوستو الله جي نبي صلي شان فرمايو ان الله وملائڪته يصلون علي النبي آدم عليه السلام جو به شان آ الله سائين ملائڪن کي حڪم ڪيو ته ملائڪو آدم کي سجدو ڪريو پر الله سائين پاڻ ان عبادت ۾ شريڪ ڪونه هو ۽ ملائڪن کي حڪم ٻيو ڪئي ان الله وملائڪته يصلون علي النبي اي ملائڪو الله ۽ الله جا ملائڪ نبي تي درود پڙهندا انسانو توهان به درود شريف پڙهو. آدم عليه السلام جي عبادت ۾ الله سائين حڪم ڪيو ملائڪن کي نبي صلي الله عليه وسلم جي عبادت ۾ الله سائين چيو مان پاڻ درود پڙهندس ورفعنا لڪ ذڪرڪ اي مصطفيٰ اسان تنهنجي ذڪر کي بلند ڪيو آهي جتي الله جو ذڪر هوندو اتي مصطفيٰ جو ذڪر هوندو ٻانگ اچي ٿي اشهد ان لا اله الا الله مؤذن چئي ٿو فورن چئي ٿو اشهد ان محمد رسول الله. ته اسان وٽ ٽائيم هجي، اسان وٽ وقت هجي، تقرير ۾، نعتن ۾ هر وقت محمد عربي صلي الله عليه وسلم ڳايون. الله فضل الله سان توهان جو اسان جو سڀن جو هتي ويهڻ قبول فرمائي. وما علينا البلاغ.